بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالاھ ۋە بەئد. قەلب، روھ دېدۇق. قەلبنى چىقىش قىلىپ تۇرۇپ سۆزلەيلى. چۈنكى شۇ نەپس دېگەن، قەلب دېگەن مەنانى ئۆز ئىچىگە ئالىدىغۇ. قەلب، قېرىنداشلار، قانچىگە بۆلۈندى دېسە، ئىككىگە بۆلۈندى. بىرىنچىسى ئەل-قەلبۇ سەلىم، ئىككىنچىسىچۇ ئەل-قەلبۇ مەرىز. سالامەت قەلب، مەرەز، كېسەل قەلب. ئىنسانلارنىڭ قەلبى ئىككىسىنىڭ سىرتىغا چىقىپ كەتمەيدۇ. يا سالامەت قەلب ئىگىسى بولىدۇ، يا مەرەز، كېسەل قەلب ئىگىسى بولىدۇ. مەرەزنىڭ دەرىجىسى ھەر خىل ئەمدى. سالامەتلىكنىڭمۇ دەرىجىسى ھەر خىل. مەسىلەن، ئىككى-ئۈچ تەنھەرىكەتچى ساغلام بولىدۇ، ئەمما تاغنىڭ چوققىسىغا كىم تېز چىقالايدۇ دېسە، پەرقلىق چىقىدىغۇ، ھە؟ دېمەك، سالامەتلىكنىڭمۇ دەرىجىسى باركەن. كېسەلنىڭمۇ شۇنداق. بەزىلەر يۈرگەندەك قىلىدۇ، ئىچىدىن كۇڭۇپ كەتكەن، ئىچكى ئەزالىرىدىن چاتاق چىققان. كېسەلنىڭمۇ دەرىجىسى ھەر خىلكەن. ساغلاملىقنىڭمۇ دەرىجىسى ھەر خىل. شۇڭا سالامەت قەلبنىڭكى ئەھۋالىغا قارىتا جەننەتنىڭ دەرىجىلىرى كۆپ بولىدۇ. ئەنە، شېھىت ئۈچۈن قانچە دەرىجە بار جەننەتتە؟ 100. ئانداقتا بىر ساغلاملىقنىڭمۇ دەرىجىسى باركەن، ئۆزىگە تۇشلۇق. دېمەك، پۈتكۈل ئايەت ھەدىسلەرنى تەكشۈرسەك، مۇشۇ ئىككىسىنىڭ سىرتىغا چىقمايدۇ، قېرىنداشلار. ئەل-قەلبۇ سەلىم، سالامەت قەلب، ئەل-قەلبۇ مەرىز، كېسەل قەلب. قۇرئانى كەرىمدە 20 يەردە قەلب ھەققىدە گەپ كەلگەن. بۇنىڭ سەككىزىدە سالامەت قەلب ھەققىدە گەپ بولغان، 12سىدە كېسەل قەلب ھەققىدە گەپ بولغان. سالامەت قەلب ھەققىدە قۇرئانى كەرىمدە بىر لەۋزلەر بىلەن كەلگەن. مەسىلەن، ئەل-قەلبۇ سەلىم، سالامەت قەلب، ئەل-قەلبۇل مۇنىب، تۆبە قىلغۇچى، ئاللاھ تائالاغا قايتقۇچى قەلب، ئەل-قەلبۇل مۇتمەئىن، خاتىرجەم بولغۇچى، ئەمىن بولغۇچى قەلب، ئەل-قەلبۇل ھەي، تىرىك قەلب، ھايات قەلب دېگەن مۇشۇنداق ئىبارىلەر بىلەن سەككىز يەردە سالامەت قەلب زىكىر قىلىنغان. 12 يەردە كېسەل قەلب ھەققىدە زىكىر قىلىنغان دېدۇق. بۇ قانداق ئىبارىلەر بىلەن كەلگەن دېسە، ئەل-قەلبۇل ئەئما، قارىغۇ قەلب، ئەل-قەلبۇل ئاسىم، گۇناھكار، ئاسىي قەلب، ئەل-قەلبۇل مەختۇم، پېچەتلەنگەن قەلب، ئەل-قەلبۇل قاسىي، قاساۋەتلىشىپ كەتكەن، قېتىپ كەتكەن قەلب، ئەل-قەلبۇل غافىل، غاپىل قالغان، غەپلەتتە قېلىپ قالغان قەلب دېگەن مەنىلەردە 12 يەردە كېسەل قەلب ھەققىدە گەپ بولغان. دېمەك، قەلبلەرنىڭكى سالامەت ۋە كېسەل بولىدىغانلىقىنى قۇرئانى كەرىم ئۆزى ئىسپاتلىغان. ھەدىسلەردە ھەم كەلگەن بۇ ھەقتە. نەپسىنى، روھنى پاكلايمىز دېگەندىن كېيىن، ھە، قەلبىمىزدە مەسىلە بار، روھىمىزدا مەسىلە بار، كىر-قاسماقلار، چاڭ-توزاڭلار بار، گۇناھ-مەئسىيەتلەر بار، شەيتاننىڭ قىلتاقلىرىغا دەسسەپ سالغان يەرلىرىمىز بار دېمەكچى. ھېچقايسىمىز قەلبىمىزنى پاك دېيەلمەيمىز. ئاللاھ تائالا ھەم، «ۋەلا تۇزەككۇ ئەنفۇسەكۇم»، نەپسىڭلارنى ئۇنداق پاكلاپ كەتمەڭلار، ئۆزۈڭلارنى ئاپئاق چاغلىماڭلار، تەقۋادار ھېسابلىماڭلار دەپ ئاللاھ تائالا ھەم بىزگە ئۆگىتىپ قويۇۋاتىدۇ. ئەمدى ئىبنى ئۇسەيمىن رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭكى كېسەللىكنى قانداق تەقسىم قىلغان، بۇ ھەقتە نېمە چۈشەنچە بەرگەنلىكىگە قاراپ باقايلى. ئىبنى ئۇسەيمىن رەھمەتۇللاھ دەيدۇكى، كېسەل ئىككى تۈرلۈك دەيدۇ. ئەل-مەراز نەۋئان. بىرىنچىسى مەرەزۇل قەلب، قەلبنىڭ كېسەللىكى. ئىككىنچىسى مەرەزۇل جىسىم ياكى مەرەزۇل جەسەد، جەسەتنىڭ كېسەللىكى، بەدەننىڭ كېسەللىكى. بىرىنچىسى مەرەزۇل قەلب، قەلبنىڭ كېسەللىكىنى مەرەزۇل مەنەۋى دەپ ماپتۇ، مەنىۋى كېسەللىك. مەرەزۇل جەسەدنىچۇ؟ مەرەزۇل ھېسسىي، ھېس قىلىپ بىلىدىغان ھېسسىي كېسەللىك دەيدۇ. كۆرگىلى بولىدۇ، تۇتقىلى بولىدۇ. قەلبنىڭ كېسەللىكىنىچۇ؟ كۆرگىلى بولمايدۇ، قېرىندىشىم. شۇڭا دەيدۇكى، قەلبنىڭ كېسەللىكى ئەھمىيەت بېرىشكە، كۆڭۈل بۆلۈشكە تېخىمۇ ئەۋلا دەيدۇ. بۇ تېخىمۇ مۇھىم دەيدۇ. نېمە ئۈچۈن دېگەن ۋاقتىدا، ئەبەدىي ھالاكەت ياكى ئەبەدىي ھاياتلىق دەل مۇشۇ قەلبنىڭ كېسەللىكىگە باغلىق دەيدۇ. شۇ كېسەل مەرەز قەلب بىلەن ئاللاھقا ئۇچرىشىپ كەتسە، ئەبەدىي ھالاك بولدى دېگەن گەپ. دۇنيادىمۇ خارلىقتا، ئاخىرەتتىمۇچۇ ئەبەدىي زىيان ئىچىدە ئۆتتى دېگەن گەپ. كېسەل قەلب بىلەن ئاللاھقا ئۇچرىشىپ قالساق. ئايەتتە نېمە دېدى؟ ئەستەئىزۇبىللا. يَوْمَ لَا يَنفَعُ مَالٌ وَلَا بَنُونَ إِلَّا مَنْ أَتَى اللَّهَ بِقَلْبٍ سَلِيمٍ. سالامەت، ساغلام قەلب بىلەنلا كەلگەن كىشى ئۇ نىجات قازىنىدۇ دەۋاتىدۇ. كېسەللىك ئىككى تۈرلۈك بولدى، ھە؟ بىرىنچىسى نېمە بولدى؟ قەلبنىڭ كېسەللىكى. ئىككىنچىسىچۇ؟ جەسەتنىڭ كېسەللىكى. يەنە بىر مەنىدە ئېيتقان ۋاقىتتا روھنىڭ كېسەللىكى بىرىنچىسى. يەنە بىرىسىچۇ؟ جەسەتنىڭ كېسەللىكى. ما ئىچكى ئەزالىرىمىز، تاشقى ئەزالىرىمىزنىڭ كېسەللىكى. بۇنىڭ ئىچىدىكى قايسى كېسەللىك بەك خەتەرلىككەن؟ قەلب كېسەللىكى. شۇ ۋەجىدىن بىز بۇ ھەقتە دەرس قىلىۋاتىمىز، قېرىنداشلار. ھە، مۇشۇ نەپسىنىڭ كېسەللىكى، روھنىڭ كېسەللىكى، قەلبنىڭ كېسەللىكى خەتەرلىك بۇ. دەۋاتىدۇكى، قەلبنىڭ كېسەللىكى يا داۋالىسىڭىز سىزنى ئەبەدىي ھاياتلىققا ئېرىشتۈرىدۇ، سەل قارىسىڭىز، كېسەل ھالەتتە قىلىپ قويسىڭىز، سىزنى ئەبەدىي ھالاك قىلىدۇ دەۋاتىدۇ. ھەقىقەتتە شۇ، قېرىنداشلار. جەسەتنىڭ كېسىلىنى داۋالىماق ئاسان، يەنە بىر تەرەپتىن قارىغان ۋاقتىمىزدا. بىر يېرىڭىز ئاغرىيدۇ، شۇ ئاغرىغان يەرنى دوختۇرغا كۆرسىتىسىز. شۇ يەرنى رېنتگېنگە سېلىپ، دورا ئوكۇل قىلىدۇ. ياكى ما نەرسىدىن پەرھىز تۇتۇڭ دەيدۇ. ياكى بىر يېرىڭىز ئىششىپ چىقىدۇ، قىزىرىپ چىقىدۇ، شۇ يەرنى دوختۇرغا كۆرسىتىسىز. ھەتتا ئۆزىڭىزمۇ ئۆيدە داۋالىۋالىسىز. كىتابلىرىنى كۆرۈپ، سەۋەبىنى قىلىۋالايسىز. ئەمما قەلب كېسىلىنى بايقاش، داۋالاش، بۇ بىر ئاز سەزگۈرلۈك تەلەپ قىلىدىغان مۇھىم بىر تەرەپ. ئاللاھتىن قورقىدىغان قەلب بۇنى سېزىپ ماڭىدۇ ۋە ئېتىبار بېرىپ، ئۇنى داۋالاشنىڭ كويىغا چۈشىدۇ. بۇنى داۋالايدىغان دوختۇر قۇرئان، ھەدىس. قەلبنىڭ كېسەل بولۇپ قېلىشى، ناپاك، كىر بولۇپ قېلىشىنىڭكى سەۋەبىنى ئىبن ئۇسەيمىن يۇقىرىقى سۆزىنىڭ ئاخىرىدا دەيدۇكى، ئىككى سەۋەب بار دەيدۇ. بىرىنچىسى، ئەل جەھل، ئىلىمسىزلىك. بەدىنىڭىز كېسەل بولسا، ئىلىملىك ئادەم بولغان دوختۇرنىڭ ئالدىغا بېرىپ داۋالايدىكەنسىز. قەلبىڭىز كېسەل بولۇپ قالسا قانداق قىلىسىز؟ ھەر بىر كىشى شۇ قەلبنىڭ كېسەللىكىنى بايقىيالايدىغان ئىلىمگە ئىگە بولۇشى كېرەك. ۋە بايقىغاندىن كېيىن بۇنىڭ داۋاسىنى قىلىدىغان ئىلىمگە ئىگە بولۇشى كېرەك. بۇ كىتابىمىز ئارقىلىق قەلبىمىزنىڭ كېسەللىكلىرىنى بىرىنچىدىن بايقاشنى ئۆگىنىمىز ئىنشائاللا. ئىككىنچىدىن، بايقالغان مەرەزلەرگە، شۇ كېسەللەرگە دورا ئوكۇل قىلىشنى ئۆگەنمەكچى. 10 دورا ئوكۇلنى سۆزلەيدىكەن مانا كىتابتا. عشر قواعد في تزكية النفس. شۇ نەپسىدىكى كېسەللىكلەرنى، مەرەزنى داۋالاشتىكى 10 خىل دورا ئوكۇل دەۋاتىدۇ مۇنداقچە ئېيتقان ۋاقتىمىزدا. شۇنى ئۆگەتمەكچى بىزگە. دوختۇر بولماقچى ئىنشائاللا بىز. قەلبىمىزنىڭ كېسەللىكىنى بايقايدىغان، دىياگنوز قويالايدىغان ئاۋۋال، ئانىڭدىن كېيىن بۇنىڭغا دورا ئوكۇل قىلىپ داۋالاش ئېلىپ بارالايدىغان ھالەتنى يېتىلدۈرمەكچى ئىنشائاللا. قەلبنىڭ كېسەل بولۇشىنىڭ سەۋەبى بىرىنچىسى جەھىل ئىكەن. بۇ ئىلىم سورۇنىمىز ئارقىلىق شۇ جەھلىنى تۈگەتمەكچى ئىنشائاللا. ئىككىنچىسى دەيدۇ ئىبن ئۇسەيمىن رەھمەتۇللاھى ئەلەيھ، قەلبنىڭ كېسەل بولۇشىنىڭ سەۋەبى ئەل ئىئراز ۋەل جۇھۇد ۋەل كىبىر دەيدۇ. يۈز ئۆرۈش، ھەقتىن يۈز ئۆرۈش، جاھىللىق قىلىش، كىبىرلىك قىلىش. مۇشۇمۇ قەلبنىڭ كېسەل بولۇشىنىڭ بىر سەۋەبى دەيدۇ. رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىبىر ھەققىدە نېمە دېدى؟ بەتەرۇل ھەق ۋە غەمتۇن ناس دېدى. ھەقنى ئىنكار قىلىش، كىشىلەرنى كۆزگە ئىلماسلىق. ئىلىم سورۇنىنى كۆزگە ئىلماسلىق. سورۇن ئەھلىنى كۆزگە ئىلماسلىق. ئۆزىنى چوڭ تۇتۇش. مانا بۇ كىبىر. شۇڭا قېرىنداشلار، كىبىر، ھەسەت، ھەقتىن يۈز ئۆرۈش ئىنساننىڭ قەلبىنى كىرلەشتۈرىدىغان سەۋەبلەردىن بىرسى. سۆزىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ دەرسلىرىمىزنى بىزگە ئىككى دۇنيالىق مەنپەئەتلىك دەرسلەردىن قىلىپ بەرسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نەپسلىرىمىزنى، يەنى روھلىرىمىزنى، قەلبلىرىمىزنى، ئەقىللىرىمىزنى ئۆزىنىڭ نۇرى بىلەن، ھىدايىتى بىلەن ۋە رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇبارەك ھەدىسلىرى بىلەن پاكلاپ بەرسۇن. شەيتانغا ئەسىر بولۇپ قالغان، مەھكۇم بولۇپ قالغان ھالەت بولسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇ ئەسىرلىكتىن، شۇ مەھكۇملۇقتىن تېز پات پۇرسەتتە قۇتۇلدۇرسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نەپسىمىزنى سالامەت تۇتۇشنىڭكى يوللىرىنى بىزگە تەلىم بەرسۇن. ۋە قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللادا ماختالغان ئەل قەلبۇس سەلىم، سالامەت قەلب ئىگىلىرىنىڭ قاتارىدىن قىلسۇن. سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، وصلى الله على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين.